جڏهن منهنجي توسان ڪا به دشمني ناهي، پوء منهنجي رستا روڪ ڇو ڪئي اٿئي؟ دشمني توسان ته ناهي، پر تون اهو ٻڌاء اچر، تو اڄ تائين چڱائي ڪنهن سان ڪئي آ؟ ڪنهن سان چڱائي ڪيان يا نه ڪيان، پر مون اڄ تائين توسان ڪا به مندائي ناهي ڪئي. جڏهن توسان مندائي ڪيان، پوء اچي منهنجي رستا روڪ ڪجانء. في الحال منهنجي اکين اڳيان ٽر. تو منهنجي دوست کي ماريو، مون درگذر ڪري ڇڏيو. پر هاڻي جيڪڏهن مون کي نقصان پهچائڻ جي ڪوشش ڪيئي ته سڀ کان پهريان تنهنجو ڪم تمام ڪندس. رستم خان جو ۽ هي ڪم تمام ڪندو. تون وڃي رب جي درٻار ۾ ٻه شڪراني جا نفل پڙهه جو تنهنجي خلاف مون کي ڪو پڪو ثبوت ناهي مليو. جيڪڏهن ٻه آنا به تنهنجي خلاف مون کي ثبوت ملي ها ته تنهنجا هٿ مٺل خان جي خون ۾ رڱيل آهن ته هن وقت تائين تون مٽيء سان ملي مٽي ٿي وڃين ها. سولو ناهي رستم، سولو ناهي آچر کي مارڻ. آچر کي مارڻ جا خواب ڪيترين ئي دلين ۾ دفن ٿي ويا. پوء تون ڪير ٿيندوئين آچر خان کي مارڻ وارو؟ ۽ تون به ڪن کولي ٻڌي ڇڏ. رستم خان کان جان بچائي ڀڄڻ ايترو آسان ناهي جيترو تون سمجهين پيو. جنهن ڏينهن به تنهنجي خلاف مون کي هڪ ثبوت به هٿ آيو، ان کان پوء هن زمين تي توکي لڪڻ لاء جڳهه به نه ملندي. پوء جڏهن به ثبوت هٿ اچئي ته هليو اچجانء. آچر توکي انهن راهن ۽ گسن تي ملندو. اڙي اهي ماڻهو ئي ٻيا جيڪي موت کي ڏسي ملڪ ڇڏي وڃن. جوان ٺاهوڪو آهين. خدا ڪري تون بي قصور هجين. نه ته تنهنجي موت ڪري تنهنجا ماء پيء جيڪي مون کي پٽون ۽ پاراتا ڏيندا، اهي مان کڻڻ نه ٿو چاهيان. اڙي جيڪڏهن تو جهڙا مون کي ماري وڃن ته منهنجو خون انهن کي معاف آ. ڊڄ نه. منهنجي ماء پيء جي پٽن کان، ڇو ته منهنجي پيء عهد ڪري ڇڏيو آ، جيڪڏهن مان پنهنجي دشمنن کي مارڻ کان اڳ مري پيس ته منهنجي لاش مٿان منهنجو پيء هڪ ڳوڙهو به نه ڳاڙيندو. وڃ، وڃ اچر وڃ، في الحال منهنجي اکين اڳيان ٽري وڃ. منهنجي طرف کان في الحال تنهنجي خلاف ڪا به اڳرائي نه ٿيندي، پر جي دل ۾ بغض رکي منهنجي پٺيء پويان وار ڪرڻ جي ڪوشش ڪيئي ته پوء توکي ۽ تنهنجي ساٿين کي رستم خان جي قهر کان ڪو به بچائي نه سگهندو. ۽ منهنجي ڳالهه به ڪن کولي ٻڌي ڇڏ. آچر ڪڏهن به ڪنهن جي پٺيء پويان وار ناهي ڪيو. پوء ڇو نه اهو آچر جو وڏي مان وڏو دشمن هجي. ۽ جڏهن توتي وار ڪيم ته هڪل ڪري سيني تي گولي هڻندوسانء، سيني تي! اهو منهنجو توسان واعدو آ. رکيل، تو واري مڱ وري حاڪم خان واپس زبردستي موٽرائي آيو آهي. وڃي کڏ ۾ پوي يار، اسان ته آسرو ئي پليو. جوان ناهين رکيل، جوان ناهين. ڇو؟ جيڪڏهن جوانن وارو اکر هجئي ها نه ته پنهنجي مڱ جو ساٿ ڏين ها. هينئر هو سورن ۾ آهي، سورن ۾. رئيس سان ڦٽائڻ ايترو آسان ناهي جيترو تون سمجهين ٿو. ماڻهو پنهنجي عزت خاطر سر ڏيئي ڇڏيندا آهن، سر. ڇوري مون کي چاهي ئي ڪونه ۽ مان وري انهن جي لاء سر ڏيئي ڇڏيان. ڇوري توکي چاهي ٿي رکيل، ڇوري توکي چاهي ٿي. رئيس حاڪم خان جهڙي ماڻهو کي ٺڪرائي توسان شادي ڪرڻ لاء تيار ٿي وئي. ان کان وڌيڪ چاهت جو ڪهڙو ثبوت ڏي توکي؟ تون صلاح ڏي ته ڇا ڪيون؟ جيڪڏهن نه منهنجي صلاح وٺين ته ڇوريء کي انهي عذاب مان ڀڄائي نڪري وڃ. حاڪم خان کان اسان ڪڏهن به لڪي ڪونه سگهنداسين. توهان کي حاڪم خان کان لڪائڻ منهنجي ذميواري آهي، منهنجي. حاڪم خان ته ڇا پر ان جا ملائڪ به توهان کي ڪونه ڳولي سگهندا. اها ڪهڙي جڳهه آهي جتي حاڪم خان کان لڪي سگهون ٿا؟ نڪري هلنداسين اسان جي ڳوٺ. اتي اسان جو ساٿ ڪير ڏيندو؟ آهي نه منهنجو دوست انور جيڪو اتان جي مرشدن جو خاص ماڻهو آهي. جيڪر اسان اتي پهتاسين ته حاڪم خان ته ڇا پر ضلعي جي مالڪ ايس پي ۽ ڊي ايس پي به انهن جي آستانن جي تلاشي نه وٺي سگهندا. اهو ته صحيح آهي خيرل، پر مون سان نڪرڻ لاء راڻي به تيار ٿئي نه. هلي چاچا ڳهڻي ۽ راڻي سان ملي ٿا اچون. جيڪڏهن اهي هن عذاب مان نڪرڻ لاء تيار آهن ته پوء توکي به اهو قدم کڻڻو پوندو رکيل. خبر ٻڌي آهي ته چاچي ڳهڻي جي گهر ٻاهران حاڪم خان جي ماڻهن جو پهرو آهي. في الحال چاچي ڳهڻي سان ملڻ لاء هلون ٿا. جيڪڏهن حاڪم خان جي ماڻهن ڳهڻي سان ملڻ نه ڏنو ته پوء وري ڪو ٻيو رستو ڪڍي وٺنداسين. هن وقت رات جو ملڻ ڪونه ڏيندا. اڃا به ڏينهن جو ملڻ ڏين ته ٻي ڳالهه آ. ٺيڪ آ، صبح جو ملنداسين. جيڪڏهن چاچا ڳهڻو هلڻ لاء تيار ٿي وڃي ته پوء توکي به غيرت جي گوري کائڻي پوندي. ماڻهو ننگن مٿان نڇاور ٿي ويندا آهن. جيڪڏهن تون منهنجو دوست آهين ته توکي اهو قدم کڻڻو پوندو. پوء جيڪو ڪجهه ٿيو ڏٺو ويندو. مولو، مون توکي ڪيترا دفعا چيو آ ته محبت جي ڪا محفل مچاء. يار اسان ماڻهو آهيون محبتي. يار هي رات ڏينهن گولين جا آواز ٻڌي ٻڌي اسان جي ته راتين جون ننڊون ئي حرام ٿي ويون آهن. بابا ڪي محبت جا ساز ڇيڙيون ته ڪو سڪون ملي يار. وڏا بابا محفل ۾ گهڻي ڏينهن مچا ڇوڙ ها پر ننڍي ريس ۾ پورو ڪيا. اوڌر تي. هاڻي ڀلي وڃي محفل کي مچاء مولو ۽ محبت جي سازن کي ايترو ته بلند ڪر جو ان جو آواز ڪمال خان جي ڪنن تي پهچي ۽ ڪمال خان جي ڪنن جا پردا ٽٽي پون. ڀلي جيئن خبر پئي ڪمال خان کي ته حاڪم خان سان ڦٽائڻ پنهنجون راتين جون ننڊون حرام ڪرڻيون آهن. وڏا بابا هڪ ڏو ڏينهن اچي اهو ٻڌ سو ڌماڪا. اوڌر تي. بابا مولو، تون به حاڪم خان سان گڏجي پنهنجي ٻولي ئي مٽائي ڇڏي آ. بابا اهي محبت جي سازن ۾ ڌماڪا وري ڪٿئون آيا؟ جڏهن محبت جون محفلون مچنديون آهن نه ته ميٺاج پکڙبو آهي، ميٺاج. وڏا بابا، ائين ئي ٿيسي، ائين ئي ٿيسي. اوڌر تي. پر جلد کان جلد ٿيڻ گهرجي ملو. اهو چاچا پتو، ڀلا اهو ٻڌائي ته پاڙي کي وڌيڪ ڪڏهن گم ٿينديون؟ خبردار! خبردار جو منهنجي پاڙي ۾ هٿ به وڌو اٿئي، مان ٿو چوان ته ٻئي ٽنگون ڀڃي ڇڏيندومانء. ادي ادي تون ايترو ٿاهو ڪو نه ٿي، اسان وڏا خوني ماڻهو. غيرت ته مٿي تي چڙهي وئي، خون ڪندومانء خون. ها منهنجو خون ڪڏهن؟ ها ڪندومانء. منهنجو خون ڪڏهن؟ ها ٻڌايان ته ڪيئن ٿيندو آهي خون، ٻڌايان؟ مان ٿو چوانء عزت وارو آهي ته منهنجي پاڙي کي هٿ نه لڳائجانء، نه ته ٻئي ٽنگون هڻندومانء. روڪ روڪ، نه ته اسان جي هٿان مري پوندو اڄ. سڄو ڏينهن ڪتن واري ويڙهه آ گهر ۾، سڪون سان ته ڪو ويهڻ ئي ڪونهي ڪو. تڏهن ته چوندي آهيان امان ته هنن ٻنهي مان ڪو هڪ گهر ۾ هجي. پوء نڪرو نه هتان، ڇو اچي منهنجي ڳاٽي ۾ پيا آهيو، جٿئون جون بلائون آهيو وڃو اوڏانهن. آسي آسي تاء ڪو نه ٿي پوسا، نٿو ٿيان تنهنجي ٿو ڳاٽي تي چڙهندو. اڙي تون وري مون کي ٿو دٻوڙين.